ویورز، اڄ امن چوک دے اتے تھیندا پئے میچ والی بال دا، تہاکوں میچ ݙکھیندے پئے ہیں لائیو انشاءاللہ۔ اور کل دا میچ تہاکوں اساں ݙکھیسوں لیے دے وچ کاشی تونسہ کلب تے محل عمران دے درمیان۔ بس ہے بھائی پن۔ 9-8۔ اڄ امن چوک دا کٹیندے پئے نیں استاد۔ استاد میݙے اسی ݙٹھے وے گیم ݙیہدا ٻیٹھے۔ سر ویکھے او ٹی وی تیری تعریف چا کیتی ہے۔ چلو شکر ہے نہیں ݙٹھا۔ کائیں ماری ہے؟ ہاں، تھنے۔ تھنے اڄ فل کیتا کوفتا جی۔ ہاں۔ تھنے دی بال میں بھری ٻیٹھا۔ اچھا۔ زوم کرو۔ مولا نہیں کرنا جرسی گھٹ آتا بے ایمانی سے مانی۔ نہیں کرنا لکی ٻیٹھا۔ نہ رائٹ ہے۔ ماشاءاللہ جی، اچھی گیم کھیݙدے ہن جوان۔ امن چوک کلب ورسز غازی گھاٹ کلب۔ ہائے ویسے ہی۔ اے تھنی ہے۔ جی میں سیفی۔ زبیری، ویڈیو ݙیکھ سڳدے وے بعد والا۔ خاص مطلب لائیو ہی کرو، تو خوش تھیا ودے۔ او ڳئی، او ڳئی۔ شاباش، شاباش۔ اوئے ہوئے ہوئے۔ رائٹ ہے۔ او پٹھان ہے۔ واہ جی واہ۔ پرلے ٹیم نال شادی والی برات ویندی پئی ہے۔ پاݨی ٹکرا۔ بھائی تھنے ول جھپی۔ اگر اڳے دی بال ٹپ ہوندی، ایں اڳے جیویں ماری اونویں چھاپی آوے۔ ملا زبیر صاحب۔ سجاپ کی دیو ساری ویڈیو وچ۔ فیضو صاحب کوں سلام ٹھوک۔ اللہ جی، میچ دے اچھے لمحات ݙیہدے پئے سے۔ عوام ٻاہر کٹھی ہے ݙیکھݨ واسطے۔ تے موسم چیک کرو آسمان تے۔ اے ہݨ بے ایمان وی جڑدے پئے، بے ایمان ہی کریسوں۔ اے لڳ ڳئی اس۔ ہاں، پچھڑ۔ سیفی۔ ہاں ملنگ۔ سوہݨا باز، منیب باز، سیفی، ول سیفی، آؤٹ۔ بھری ڳیا سا تے ہی سیفی دی۔ ول تاں ٹھیک ہے، ایویں نا، ٹھیک ہے۔ سیکورٹی ٻہوں ہے۔ ہݨ بندہ گھنے ہی ہو بھیݨ کوں۔ ہیں؟ ایسے ہی گھنے کٹھے کرے، مانجھے ہاں وچ۔ نا۔ مانجھے۔ چس ہے، چس۔ اچھا۔ مار، مار، مار۔ اڳا ہی بال نہیں کھانا، اے لڳ ڳیا۔ لڳ ڳئی ہے۔ اوئے، اڳا تو۔ آسو دمری۔ ہاں، تو 500 لائی کھڑے ٻاہروں۔ کون؟ آسو۔ او نا ٻیا دمر جیڑھا سینٹر کریندا، آسو وچ جھٻیل۔ اے ٻیا۔ ہاں، راݨے دے نال والا۔ موبائل تے آخری کیمرہ دا سی۔ سویرے ہلے زمین لڳا ٹھیک ہے۔ دیکھیں۔ او با تیرا او 10 کنال والا پلاٹ ہو تو تصویر چھکی۔ عمران صاحب سے ویندے پن تلے۔ استاد، اکھ تاں گھٹ نظر دے، کیمرے کوں زیادہ نظر دے۔ نہ لالا نہ۔ ایسا اچھا، ایس نہیں دا ہے۔ ہاں، ہاں، او نکڑا بھرا چھوٹا دا ہے۔